Bien, donc ensuite, donc maintenant, première fonction ajouter au début. Donc d'abord, un chevaux ajouter au la fin. Bien, donc on finit. Donc à la fin, ajouter à la fin, donc on نديرو الفونكسيون ديالنا اللي بروسي. donc نبقاو نستعمل نفس الليست دو تيب ستركتور بيان سور. donc هنا بيان سور نسميوها نديرو ا ماجيسكول ولا وي ماجيسكول fin. Les paramètres, bien sûr, يكون عندنا يعطيني bien sûr le premier pointeur L اللي غيكون دو تيب list étoile P L pardon. et le deuxième هو الفالور اللي غنزيد في النهاية donc int a par exemple. اوكي bien sûr غتلوح لنا واحد الريزلت اللي هو التيب ديال التيب ديال سميتو شنو بوينتور اللي مبوينتي لي على الدي بي ديال الليست اللي دونك ليست ايطوال. بيان ايطوال دونك تقدر تكون هنا احسن نفس القضيه كيف باش تبان لكم بلي ندير الوسط. لاكولات ديالي بالنسبه دابا بغينا ناجيتيو هنا في لافطا غناجيتيو واحد الكاس باغ اكزومبل فيه 10 دونك هذا باغ اكزومبل نبوانت عليه واحد البي. اوكي بيان دونك البروبليم عندي هو انني ما عارفش البوينتور اللي كاين هنا، عارف غير ال. دونك ال هو اللي متحكم، هو اللي بحال اللي قلتي هو اللي متحكم ليا في هادشي كامل، هو اللي كيعرف، هو اللي مديفيني ليا هادشي كامل. دونك ال هو اللي عنده الحق، هو اللي عارف. بيان دونك انا خصني نعرف البوينتور اللي كاين هنا اللي مبوينتي ليا على هذا البوينتور اللي مبوينتي ليا عليه، هذا هو اللي كيكون هنا. باغ اكزومبل انا نسميه ار، هاد ار مبوينتي ليا على ار، يعني ار انفو هو 1 و ار سويف هو نول، حيت حنا قلنا نول. بيان دونك انا كيفاش اللي بغيت دابا ناجيتي الافا، دونك هاد ار سويف غتولي هي بي. دونك هنا بي غيولي هنا بي، هنا غيولي ار سويف وسوا بي. اي بي انفو reçoit A, reçoit 10 par exemple. هنايا نديرو هنا en général 10 سمى 10 donc A. ok et P suive reçoit nul ياك ولا لا. دونك نحيد هاد غتولي هنا نول. دونك هادشي هو الفيديو. دونك شنو هو المشكل اللي غيكون عندنا؟ المشكل كيفاش نجبدو هاد ار. دونك هاد ار هو المشكل عندنا. دونك كيفاش غنجبدوها؟ بيان سور البوكل تري بيان. دونك غنستعملو بوكل صاي. دونك نبداو على بركة الله. دونك ديكلاريو على واحد بوينتور بي ليست étoile P reçoit malloc sys of list. اوكي غنديكلاري واحد بوينتور اخر ار، والار غنديرو غير نحاول في الاول نديرو هنايا مع ال ار يكون هو ال ياك. علاش؟ حيت ال هي بحال دابا باغ اكزومبل استعملنا البوكل استعملنا فيه ال. دونك شنو غيوقع؟ ما نبقاوش عارفين شنو هي البدايه ديال لا ليست، هنا غيوقع لنا واحد البروبليم. اوكي داكشي كنستعملو اوتر بوينتور بيان سور. دونك ار reçoit ديريكتومون ال بحال هكا، ولا نقدر نديرها هنايا. دونك نديرها هنا باش يبقى لي سباس هنا. دونك دابا شنو غنستعمل؟ بوكل واي. شنو هي الكونديسيون اللي غتكون عندنا؟ ار سويف كتكون هنا غتكون في الاول قبل ما ناجوتي غتكون ار سويف ايكال نول. دونك ان فوا ار سويف ديفيرون ان نول، دونك ار reçoit ار سويف. فهمتوني؟ ار reçoit ار سويف. دونك واي باش تفهموني ار سويف ديفيرون ان نول. اوكي دونك ار reçoit ار سويف.
فوسوا. ما عنديش لاكولات. بوركوا با؟ باسكو عندنا اون انستركسيون. بيان. دونك ار باغ اكزومبل غادي نشوفو نديرو ليكزيكسيون ديالنا. دونك ار سويف، ها هي ار في الاول، دونك هادي نساويو بحال اللي ما كايناش. ار سويف، ها هي سويف. واش ايكالاني؟ نو. ديفيروني؟ وي. دونك هنا ار سوا ار سويف، دونك ار غيولي هنا. دونك غادي نشوفو هنا ار سويف ديفيروني؟ وي، باسكو هنا ديفيروني دونك غتولي هنا. دونك ار سوا ار سويف، دونك هذا غيكون هنا، هذا غنضرب عليه، هذا غيضرب عليه. دونك ار سويف هو هذا. دونك ار سويف ديفيروني؟ وي، باسكو هذا ديفيروني. دونك ار غنضرب هنا وغيولي هنا. بيان. دونك غنجيو هنا ار سويف. دونك ار سويف هنا قبل ما تكون هذه غتكون هنا نيل ياك. ار سويف واش ديفيروني؟ نو، باسكو ار سويف ايكال نيل. دونك تري بيان. دونك سي سورس لا بوكل. دونك غيخرج من البوكل ديالنا. بيان. دونك فاش غادي يخرج اشنو غيوقع؟ غيعطينا ار. صافي عطانا ار. صافي تري بيان. عطانا ار. صافي تسلي فاير. دونك شنو غنجيو نديرو؟ هاد لي كونديسيون ار سويف سوا بي، ار سويف سوا بي، بي انفو سوا ا، اي بي سويف سوا نول. نكمل هنا، نكمل هنا بي. دونك ار سويف سوا بي، بي انفو on reçoit A. Oui, et puis Swift reçoit nul. Donc retour. Retour à quoi? P ou la L ou la R? لا قال لي شي واحد بي خطأ، بي راه غيولي هنا في الاخر. دونك راه ما خصناش الاخر باش نعرفو، يعني خصنا الاول. تخيل قال لي ار، لا ار راه غيبقى هنا. دونك حنا ما بلازمش ار. دونك شنو غنديرو؟ اوتور ال. بيان. دونك شنو نكونو فهمتو اجوتي على فان. بيان.